قطع ورمي قطع ورمي زيدنا شويه في الغريب. اها اها le sourire quand même avec un sourire. I'm happy, I'm happy. Je suis toujours en dernière position et je ne sais pas pourquoi. Malgré que quelqu'un ait pas dans mes votes, mais je suis toujours en dernière position. Bon, je suis un imitateur de voix, c'est clair. Imiter des voix, c'est pas facile, hein, Aïcham? Alors pour imiter des voix, des fois, ma djinnish l'inspiration. Qu'est-ce que je dis? حبيت خطرة نيميتي هواري الضوفة ها واش درت حكمت باسينة هكذايا ودخلت راسي لداخل قربون ساطوان كونفرنس جربون ساطوان كونفرنس الور ما قدرتش نيميتيه مي كومام تقريبيت ولقيت روحي نيميتي في الحسناوي ساني ساني غتروح الضوية تدو ساني ساني غتروح الضوية تدو مي دوماج كنت حايب نيميتي الحسناوي ام قران درت باسينة صغيرة برك الور نيميتي الحسناوي ام شطوح الور ليزيميتاسيون كاين بزاف كاين بزاف ديزيميتاسيون كاين دي فوا تندم لي ايميتيتهم تقدر تدخل السبيطار دي فوا سويسيد باغ اكزومبل الحمام اللي والفتو مشى عليا هادي نورمال ما تدخلش عليها السبيطار مي ما بقالي في الدنيا ما ندير امان بعد الحمام اللي والفتو القرش ديالك توجعك الور ديزيميتاسيون قعدت غير نيميتي ايميتيت بابا يما خالي عمتي القطوط الشجر ايميتيت كلش ما خليت والو الور مشيت في ليميتاسيون هشام يتبع فيها فوالا جي سويفي تبعت الور حتى عيط لي نبيل عسلي اللي نحييه الور قال لي لازم تطلع سيرسان توري لي كاباسيتي تاعك فوالا ومن بعد تلاقيت مع اصحابي واحد مقالما واحد مهران واحد من تيزي وزو كل واحد منين الور لا بروميير فوا كي دخلت لي كوليس تخلعت لقيتهم هكذا الاول اللي شتو تبهبول انت تبريد انت ما مراك قال لي تبهبول انت ومن بعد عرفت باللي راهو ريبيتي زدت شت مليا واحد اخر وانا وين تعرف باللي الاسطوره ذي غالي يا غالي صولي صولي ومن بعد احتجت وحده تشطح لتما وانا يا لحنينا لحنينا وانا يا لحنينا لحنينا خزرت فيها قالت لي اي ما يروحش بالك لبعيد ها راني نحب نشطح اشطحي اشطحي على روحك هي مفيده ومن بعد حتى نسمع نبيل عسلي ملهي وجانا من الجزائر العاصمه نسيم الجزائر العاصمة الله افهمت كيف قعدت شايد هكذايا طبعني يا بدري اوروزمو خفت ندخل سيرسان باسكو خفت ياكلوني لي سبيكتاتور خفت اني تلي جوري الور لعبت لو شو ديالي لعبت هكذا باسكو ما لعبتش مليح كنت نخاف نحشم ايتو لعبت هكذايا جافي با مي كومام لعبت ابريد جات دالت لي جوري على بالهم يستناو الاولاني سي مسيو زياني الور اللي يعطيك الراي ويديك بعيد تروح مع الاول جو تي في دون تا بارلي اون شينوا ابري تا بارلي اون كابيل مي جي با سو سويفي مي سي اون بيرفورمانس بيرفورمونتي اسي رمونتي سيتي تري بيان اي جو تي دي كلك شوز il faut terminer mais la belle j'ai les idées des fois on se book هنا des fois on se book في la planète terre on بعد هضرت لنا على championnat تاع سكي c'était très bien championnat تاع سكي on بعد سي دهرب لقى روحو في الفيلم تاع le parrain c'était très bien alors باش نشجعك je vais te donner 5 sur 10
Oh là là. Le deuxième, c'était monsieur Atman Ben Daoud, qui nous بزاف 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 بزاف. صفيق على عثمان بن داود. بارك الله فيك نسيب. على بالك عندك واحد الوسمو رانا حايرين فيه باسكو الخطرة السمانة اللي فات لعبت وسمو، هاد السمانة لعبت وسمو واحد آخر، السمانة الجاية فلا السمانة الجاية بالك تلعب وسمو واحد آخر، لازم تحوس عندك واحد الوسمة، احنا ما لبناش وسمة. الور شجعك شجعك نسيب شجعك شجعك ونعطيك 8/10. لا دارنيير سي مدام تونس، نخافك والله غير نخافك. جي با بيجي جي با كلوشي جي سي با تيتيو تي سير كتي ان كوميديان توا شكرواك il faut travailler un peu, t'es complexé sur scène, il faut faire des efforts. Ah, il faut faire des efforts. La semaine passée, je t'ai donné un 5. La semaine prochaine, je vais te donner un 2. Et j'ai envie de te donner un 0. Il faut travailler. Une bonne semaine, Bilasli. شكون يخلص القهاوي؟ انا نخلصهم يا خويا، انا جيت رافي بالجوجمون هدايا. على بالي حاجه ميم لي فوطاو عليا ولا اليوم يقولوا بلي لي جوري ظلموكم ولا راهم يقيدوا فينا باش نزيدوا نخدموا فيف لو طرافاي. ميرسي بوكو. ميرسي. الو Pour ne pas répéter ce qu'a dit déjà Siani, qui m'a dit tout à chaque fois, c'est ça, Hanassim, vraiment. Ça m'a fait mal. Ils étaient gentils quand même, ils étaient gentils. Bien d'accord. Sûr. Merci, Nassim. Alors, pour ne pas répéter ce qui va dire Siani, je vais commencer. Et c'est vrai que, vraiment, Nassim, aujourd'hui. Je crois que c'est vraiment ton dada, hein, ton vrai métier, c'est cette imitation. Et ça te va trop bien. J'espère que tu auras vraiment un avenir, parce que c'est aussi un répertoire, c'est un registre aussi. Hein, c'est ouais. Une spécialité, c'est pas n'importe qui. Et...